یعقوب خان جمانی صاحب، عامر خان، سارے دوستیں دی نذر ہک غزل دے شعر۔ تیݙے نوکر ہیں، تیݙے ٻانھے ہیں، نہ ستھ اچ ہیں نہ تیݙے نوکر ہیں، تیݙے ٻانھے ہیں، نہ ساتھ اچ ہیں، نہ ستھ اچ ہیں، تیݙے ہتھ اچ ہیں۔ تیݙے کھیل اچ ہیں، ہر ویل اچ ہیں، اساں صاحب شعور دی نتھ اچ ہیں، تیݙے ہتھ اچ ہیں۔ اساں عشق دے در دے طالب ہیں، اساں پیت اچ ہیں، اساں پت اچ ہیں، تیݙے ہتھ اچ ہیں۔ تیکوں اطہر ولداں کون ݙیوے، ٻت ٻت اچ ہیں، ٻت ٻت اچ ہیں، تیݙے ہتھ اچ ہیں۔ چنتے لاچاراں نئیں ݙٹھا، چنتے لاچاراں نئیں ݙٹھا۔ ایں غزل دے صرف ݙو شعر ہن۔ میں ہر دوست دی نذر کرنا پیا۔ چنتے لاچاراں نئیں ݙٹھا، چنتے لاچاراں نئیں ݙٹھا، تیں بے قراراں نئیں ݙٹھا۔ چنتے لاچاراں نئیں ݙٹھا، چنتے لاچاراں نئیں ݙٹھا، تیں بے قراراں نئیں ݙٹھا۔ چنتے لاچاراں نئیں ݙٹھا، چنتے لاچاراں۔ سائیں یعقوب خان جماݨی صاحب، جناب صدام خان جماݨی، جناب شوکت خان جماݨی، جناب عامر خان ممداݨی صاحب، انہیں دی نذر ہے۔ تیں آکھے کھڑی اساں کھڑ تے ہیں۔ تیݙے حکم تے سئیاں ہوں کیتے، اساں دھوں کیتے۔ اساں پاݨی دے وچ پلݨا ہا، تیݙے دل آکھے ساݙے روح کیتے، اساں دھوں کیتے۔ وت کرݨے خواب جو پورے ہن، کنعان دے اندھے کھوہ کیتے، اساں دھوں کیتے۔ ساکوں اطہر تسبیاں یاد کھڑن، ہک دھڑ کوں سئیاں ݙو کیتے، اساں دھوں کیتے۔ چنتے لاچاراں نئیں ݙٹھا، چنتے لاچاراں نئیں ݙٹھا، تیں بے قراراں نئیں ݙٹھا۔ چنتے لاچاراں نئیں ݙٹھا، چنتے معین خان، جناب ذوالفقار خان۔ تیں تاش دے پتے ݙٹھن، تیں تاش دے پتے ݙٹھن، لڳدیاں فراریاں نئیں ݙٹھیاں، لڳدیاں فراریاں نئیں ݙٹھیاں، تیں بے قراریاں نئیں ݙٹھیاں۔ دوستو، انتہائی توجہ چاہساں شعر دے اتے۔ تیں سونے دا بنگلہ ݙٹھے، تیں سونے دا بنگلہ ݙٹھے، تیں سونے دا بنگلہ ݙٹھے، مونجھاں پتھاریاں نئیں ݙٹھیاں۔